السلام علیکم، آل سنگت کوں سلام تھی ڳیا۔ اڄ تہاکوں چھوٹے غنی نال ملاقات کریندے ونڄ کے، تے تھوڑا سفر ہے، تھوڑا ٻہوں تے چھوٹے غنی نال تہاݙی ملاقات کریندے۔ آؤ کامران بھائی، آؤ پہلے تساں آؤ جی، بھائی۔ آ ڳئے۔ اڳے تساں میری ہر ٹائم we نال ہوندے وے۔ اے ہݨے آ ڳئے۔ اچھا، آ ڳئے وے۔ اے ہݨے آ۔ چھوٹا غنی کتھاں رہ ڳیا؟ اے کھڑا ہے تہاݙے نال۔ اچھا، آ ڳیا۔ اچھا، آؤ چھوٹے غنی، تساں وی آؤ۔ اے کوئی آ میرے وݙے۔ السلام علیکم مارکا جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا غنی۔ ہور مارکا ٹھیک ٹھاک ودے ہو، خیر خیریت ہے؟ اے چھوٹا غنی۔ موسم دے کے صورت حال ہن ماشو؟ ساݙے کول تاں راتی ٻہوں وݙا طوفان تے بارش آئی چنڳی۔ ہاں۔ تے تساں حال ݙیسو کیویں موسم شوسم تے میرے دوستاں نال بھراواں نال کوئی تعاون کیتا کرو، اساں بڑی محنتاں کر کے کوشش کریندے ودے ہیں، مزدور بندے ہیں۔ تے تہاݙے تعاون نال اساں انشاءاللہ اڳاں ونڄݨا ہے اللہ دے حکم نال۔ تے ساݙے وݙے بھرا غنی دا اساں ٻہوں وݙے فین ہیں، انشاءاللہ کوشش کریسوں، اساں آہدے ہیں بھی اساں اس نال ملاقات کروں۔ ہاں، تے انشاءاللہ تعالیٰ کریسوں اللہ دے انشاءاللہ حکم نال۔ ساری کوشش کرا یار، تہاݙی اساں اے تعاون نال اساں اڳاں ونڄݨا انشاءاللہ۔ ہاں۔ تے ہور مارکا ٹھیک ٹھاک ودے ہو، خیر خیریت ہے، چنڳے ودے ہو؟ اچھا۔ ہور بھائی تساں سݨاؤ، ٹھیک ٹھاک ودے ہو، خیر خیریت ہے؟ جوان اللہ دے امان ہوندے۔ جوان اللہ دی امان ہوندے تے جوان کم جوان دی موت ہوندا ہے۔ اچھا، کم جوان دی موت۔ کم جوان دی موت ہوندا ہے، کیونکہ اچھا، چھوٹے غنی the dialogue ہے۔ اے کم جوان دی موت ہوندا ہے، چھوٹے غنی the dialogue اخیری ہے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہو ڳیا، مارکا۔ اوکے، اللہ حافظ۔ ہاں۔ اڳلے ویڈیو ساݙے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بہت جلد آسی چھوٹے غنی نال۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ دے حکم نال ساݙے بہت اچھے ویڈیو آویسن۔